السلام علیکم۔ وعلیکم السلام، چیئرمین ڈاڈے۔ شکر، وش جوڑ ئے؟ الحمدللہ، بیا بنند۔ من نندگا نیاتکگاں۔ ہاں، من نکاح اتکگے، ماشاءاللہ۔ نکاح بھی نیاتکگاں۔ بیا بنند۔ ما اتکگاں کہ منی گد تو دوبیا چہ آورتگاں، گورا کتگاں، ما یک چیئرمینی آں، منا مرچی ضرورت بیتگاں گد، یا میٹنگی ءَ من روگی بیتا۔ چونی اے گد تئیگا، اے گد منی جندیگا۔ اے گد منیگا۔ اے ثبوت چیے؟ تئی ثبوت چیے؟ منی آئی دوبی جندے گون ایں۔ آئی۔ آ واجہ گد ہمیشی کہ غلط میگیں، اے گد ہمیشی غلط تئی گون اتکگاں۔ اے گد ہمیشی ءَ بیتگاں؟ ہاں۔ گڑا تو پدا گو کہ دو جوڑا من گد نہ منیگاں۔ پکا بکن ٹیم بکارا۔ بابا، گد تئیگاں نا؟ من شریں شپی من نکاح، من گورا، من صحبت ر دیا نہیں۔ ما نزاناں، منی گداں بدے۔ واجہ مارا بیچارے بے عزت کنے، انو سالوں کے بعد نشتا بے عزت کنے، گد تی سائیکل ترا سربت دوبی گاٹا تا سر۔ ما نرو، ما نزاناں۔ واجہ بے بابا، تماشے مردمی من عزت بکن۔ صحبت۔